بادشاهه جي بادشاهي ۾ هڪ غريب ملاح رهندو هو. ملاح مهاڻو، مڇون جهلڻ انهي ملاح جو ڪم. انهي ملاح جي شادي چار ٻار گڏ. ويندو هو سمنڊ تي مڇون جهلڻ، مڇون ڏينهن ۾ ٽي چار پنج ڪلو مڇون مس جهلي سگهندو هو، ايتريون هن کي مڇون ملنديون هيون. هاڻي اهو ويندو هو مارڪيٽ بازار ۾ وڪڻيو ايندو هو، کپايو ايندو هو. هاڻي چار ٻار، هڪڙي مائي، هڪڙو پاڻ، هن جو گذر سفر انهي منجهان ڏاڍو ڏکيو ٿي پيو. هاڻ روز چار پنج ڪلو مڇون ڦاسن وڪڻيو اچي پنهنجي گهر جو جهان گذر انهي مڇي چار پنج ڪلو منجهان هلائي پيو. خيال ڪئين رات جو ستو پيو هجي چوڻ لڳو ته هاڻي ڪجهه نه ڪجهه ڪريان ايتري منجهان ته جهان گذارو هلي ڪوندو ڪجهه نه ڪجهه زندگي ۾ ڪريان ته سهي ڪا شيء اهڙي ڪريان جيئن آئون مالا مال ٿي وڃان. خيال ڪيائين ته هاڻي ڪيئن ڪريان؟ سوچيائين ته هاڻي آئون ملاح ماڻهو مهاڻو، ڪم منهنجو مڇيون جهلڻ ڪرڻ، ٻيو ڌنڌو ڌاڙي ته مون کي اچي ڪونه ٿو. مڇيون چار پنج ڪلو کان سواء مڇيون وڌيڪ ڦاسن ئي ڪونه ٿيون. سوچيائين، خيال ڪيائين ته هاڻي ڇو نه ٻيڙو ڪٿان هٿ ڪريان، ڪنهن کان ٻيڙو وٺان. پوء وڃان سمنڊ جي وچ تي، مڇيون تمام وڏيون وڏيون، تمام جام مڇيون مون کي ملنديون ۽ پوء منهنجو ڪم ڀلو ٿي پوندو. پوء ائين ڪري ڪري ڪجهه نه ڪجهه اڳيان ٿيان، ڪجهه امير ٿيان. هن اهو سسٽم سوچي ڇڏيو. ٻئي ڏينهن صبح جو وري نڪري پيو مارڪيٽ، معنيٰ مڇيون جهلي ڪري ۽ وري مارڪيٽ ۾ کپائي ڪري آيو. پنهنجي زال کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، مون ارادو ڪيو آهي، سمنڊ جي وچ تي وڃان ٿو، مڇون وغيره تمام جام هونديون، اتان جهلي ڪري ڪجهه وڌيڪ ملن ته جيئن پنهنجو جهان، گهر جو گاڏو سٺي نموني سان هلي سگهي. مائي چوڻ لڳي، انهي مهاڻي، انهي ملاح کي، پنهنجي مڙس کي ته ڳالهه ٻڌ، سمنڊ جو وچ، خبر ڪونهي ڇا ٿئي، ڪيڏيون لهرون، ڪيڏيون ڇوليون هجن، تون نه وڃ، اتي ئي پنهنجو جهان گذر هلي پيو، انهي ٿوري گهڻي منجهان سهي پاڻ خوش آهيون. ملاح چوڻ لڳو، مون تي ڀروسو ۽ يقين ڪر، حياتي هوندي ته ڪجهه به ڪونه ٿيندو. جي مرڻو هوندو ته اتي ئي مري ويندس. تون ڇڏ وڃان، ڪجهه پاڻ سولا ته ٿيون. مائي کي به هن ڪيو راضي. مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي، تنهنجي مرضي هي. هي آيو ڪنهن اهڙي ماڻهو وٽ، انهي وٽ ڪو ٻيڙو هو، ٻيڙو انهي کان هن موڪلايو. چي هيترا پئسا توکي به ڏيندس ۽ ٻيڙو مون کي ڪرائي تي ڏئي ڇڏ. چلو اهو همراهه به راضي ٿي پيو. هيء پنهنجي زال کان پنهنجي ٻارن ٻچن کان موڪلائي ٻيڙو ڪاهي انهي سمنڊ جي ڪناري تي ۽ نڪري پيو. هاڻي هلندو انهي لهرن لوڏن ۾ هلندو آيو سمنڊ جي وچ تي تمام پري نڪري آيو. قدرت خدا جي سمنڊ ۾ تمام وڏيون لهرون اچي پيدا ٿيون. لهر تي لهر هجي تمام وڏيون ڇوليون هجن. تمام جام. هن سوچيو ته موسم خراب ٿي وئي اهي، خبر ڪونهي الله کي ڇا منظور اهي، طوفان ڀياندو لڳي ٿو ته اچڻ وارو اهي. اچي الله کي ياد ڪرڻ لڳو، سو نيٺ ڇوليون تمام وڏيون ٿيون سمنڊ جون، ڇولي تي ڇولي جيئن آئي، هن واري ٻيڙي ٻڏي وئي، ٻيڙي جو ٻڏي وئي، هي ملاح ماڻهو وڃي سمنڊ ۾ ڪريو، ترڻ ته هن کي ايندو هو، تري تري ٻيڙي ته خبر ڪيڏانهن وئي، هيء تري تري آيو ڪنهن اهڙي ٻيٽ تي، تمام وڏو ٻيٽ هجي. تري تري اتي اچي پنهنجي زندگي، پنهنجي جان بچائي اچي اتي ٻاهر نڪتو. چوڻ لڳو ته هاڻي هني ٻيٽ تي پڄي ويو آهيان، ٻيڙي ته منهنجي وئي ٻڏي. چي ڏسان هاڻي هني ٻيٽ ۾ ڇا آهي. آيو هتي هتي رليو، ڇا جو کڻي ڏسي ته انهي ٻيٽ ۾ هڪڙو تمام وڏو بورڊ لڳو پيو هجي. اکر ان ۾ لکيا پيا هجن. اکر هن پڙهيا، پراڻي ٽيم جي بادشاهن ۽ سوداگرن واري ٽيم تي ڪو اهڙا اکر لکيل هجن، پر ڪجهه ڌنڌڙا هجن، پر پوء به پڙهڻ ۾ صحيح پئي آيا. هاڻي انهي بورڊ تي لکيل هو ته بابا اڳيان اٿئي هني ٻيٽ ۾ پنج رستا، جي پنجئي رستا پار ڪري وئين ته مالا مال ٿي ويندين، ڇو ته انهي پنجئي رستن ۾ هڪڙو رستو موت جو به آهي. جي ڪري انهي منجهان بچي وئين ته مالا مال ٿي ويندين. هاڻي مهاڻو مالا مال ڪيئن ٿو ٿئي؟ چوڻ لڳو ته هاڻي وڃان ٿو قسمت اڳيان ويو ڇا جو کڻي ڏسي ته ٽي گهارون، ٽي سرنگون، ٽي گهارون هجن، هوا جو سوسٽ پيو پئي تمام جام هوا هجي اتي، چوڻ لڳو ته ٽي سرنگون آهن خبر ڪونهي ڪهڙي ۾ موت، ٽي رستا ته بلڪل هي آهن پر هاڻي وڃان ائين نه متان مري وڃان هليو. هن ڇا ڪيو آيو انهي سرنگن جي ويجهو واري اتي پئي هئي کڻي جي اڏارڻ لڳو انهي سرنگن جي پاسي ۾ ته هڪڙي سرنگهه منجهان اها واري اڏري وئي، باقي ٻنهن وٽان ڪونه اڏاڻي. هي چوڻ لڳو ته هيء سرنگهه آرو پار آهي، واري جو اڏريو پئي وڃي، هوا اتان ئي وڃي پئي. هي انهيء سرنگهه ۾ ڍريو. ڏهه منٽ 15 منٽ جو پنڌ هن کي لڳو انهيء سرنگهه منجهان سرنگهه پار ڪري وڃي ٻاهر نڪتو. ٻاهر جو نڪتو، ڇا جو کڻي اڳيان ڏسي، انهي مان ته هي بچي ئي هليو. وڏي دلدل هجي اتي. اڳيان وڏي دلدل هجي، جيڪو به وڃي ته اهو انهي ۾ غرق ٿيو وڃي، ڇو ته اتي ڏٺئين ته ڪئين جانورن زناورن جا هڏا اتي ان دلدل ۾ پيا هجن. سوچڻ لڳو ته هاڻي هيء پار ڪيئن ڪريان؟ هيء پار ڪري مون کي اڳيان وڃڻو آهي، پوء نصيب منهنجو. الهيء ٽائيم تائين سوچي سوچي خيال اچي ويو، چوڻ لڳو. چوڻ لڳو ته هي وڻ پاسي ۾ آمهان سامهان بيٺا آهن، هنن جون پاڙون، درخت، جيڪي پاڙون جيڪي هنن جون آهن، انهن کي جهلي ڪري مٿان ئي مٿان وڃان ٿو، هيٺان ڪونه ٿو وڃان. هاڻي انهيء وڻن جي ٽاريون جيڪي هيون لڙڪندڙ، سو انهي وڻ تي چڙهيو، وري انهي ٽارين جي وسيلي وري ٻئي وڻ تي، ائين ڪندي ڪندي اها دلدل به هن پار ڪئي. پار ڪري جو اڳيان آيو، ڇا جو کڻي ڏسي ته هڪڙو تمام خوبصورت جبل هجي، اهو جبل چڙهي ڪراس ڪري ان پاسي وڃڻو هجي. جبل به صفا شيشو هجي. سج مٿان اکيون پيو ڪڍي، سج پيو لڳي جبل کي، جبل پيو چمڪي. هاڻ چڙهين ته ڪيئن؟ چوڻ لڳو ته جي اگر آئون چڙهيس ته پير ويو منهنجو هيڏانهن ٿي، آئون ته مري ويندس. هاڻي هن وٽ ڪو اهڙو ٽوال، ڪپڙو، هو، اکين تي ڏئي ۽ آهستي آهستي ڪري انهي جبل تي چڙهڻ لڳو، چڙهي چڙهي نيٺ وڃي جبل به هن پار ڪيو. جبل جو پار ڪيو، ڇا جو کڻي ڏسي ته اڳيان ٻه گيٽ، ٻه دروازا لڳا پيا هجن. هڪڙو دروازو ڪاٺ جو هجي، پراڻي دور جو جنهن کي ڄارو وغيره صفا معنيٰ چڙهي ويو هجي ۽ ٻيو دروازو ڏسي ته شاهي دروازو هجي، سون، هيرا، موتي انهن جو دروازو ٺهيو پيو هجي، معنيٰ ملڪيت ۽ خزاني جهڙو دروازو ٺهيو پيو هجي. ٻئي دروازا هن ڏٺا ۽ اتي لکيو پيو هو، هي ٻه رستا آهن، جيڪو تون هن منجهان سليڪٽ ڪرين، معنيٰ جنهن منجهان تون وڃين. هن خيال ڪيو ته هاڻي دروازا ٻئي، هڪڙو دروازو هيرن، موتين، سونن انهن جو آهي، هڪڙو دروازو خالي ڪاٺ جو آهي، جنهن تي ڄارو لڳو پيو آهي، جهڙو هن کي ڪنهن کوليو ئي نه هجي. سوچي سوچي پريشان ٿي ويو، چوڻ لڳو ته هاڻي انهي ٻنهي دروازن منجهان ڪهڙي دروازي تان آئون وڃان؟ آيو ٻنهي دروازن جي ويجهو، پراڻي دروازي کي هني غور سان ڏٺو ته انهي کي ڄارو ئي لڳو پيو هجي، ڪير اتان ويو ئي نه هجي. هاڻي جيڪو سون وارو دروازو، ملڪيت وارو معنيٰ هيرا موتي جنهن ۾ لڳا پيا هجن، انهي دروازي جي ويجهو آيو، ڇا جو کڻي هيٺ ڏسي ته جهڙو ڪير ماڻهو گيلاڻو هجي اتان. جيل جي اندر ڪو ويو هجي. هي چوڻ لڳو ته انهي دروازي مان ڪونه ٿو وڃان، هتي ماڻهو جي گيلجڻ جا نشان لڳا پيا آهن، خبر انهي دروازي ۾ ڇا آهي؟ ٿي به سگهي ٿو انهي جي اندر خزانو هجي، ڪجهه به هجي. پر انهي دروازي ۾ آئون نه ٿو وڃان اندر، آئون انهي پراڻي دروازي مان وڃان ٿو. هن اهو دروازو پراڻو کوليو. انهي دروازي کي کولي ۽ اندر وڃي ته اندر ته ڪا شيء ڪونه هو. ڏهه منٽ جو ٽائيم هن کي اندر لڳو. اهو دروازو، اهو اندران سرنگ هئي، اها پار ڪندي ڪندي نيٺ اچي ٻاهر نڪتو. چوڻ لڳو ته هاڻي وڃان هي پاسو ڏسي اچان ته آخر اهو سون وارو دروازو، هيرن موتين وارو دروازو آخر ڇا آهي؟ آيو ڦري انهي دروازي ڏانهن هن پاسان ڏسي ته اها هاڻي انهي دروازي جي اندر هڪڙي وڏي کائي کڏ هجي. جيڪو به ماڻهو اندر ڍرندو ان دروازي منجهان ته گيلجي گيلجي اندر ان کائي ۾ ڪريو پوندو. هن سوچيو ته معنيٰ جيڪو لالچ ڪندو هو، معنيٰ هي اهڙي حساب سان دروازا آهن، جيڪو لالچ ڪري سوچيندو هو ته هي ههڙو دروازو آهي ته اندر خزانو آهي ته جيڪو اندر ويندو هو انهي لالچ ۾ مارجيو ويندو. شڪر آئون ڪونه ويس. هاڻي هي پار ڪري آيو، اڳيان ڪو رستو نه هجي، ڇا جو کڻي اڳيان ڏسي ته تمام وڏي مان وڏا ٻيڙا هجن، چار پنج بيٺل هجن. ڪنهن سوداگرن جا ٻيڙا هجن، پراڻي ٽيم جا بيٺل هجن، هن سوچيو ته مڙيا ٻيڙا زبردست آهن، وڃان ٿو انهي ٻيڙن ۾ ۽ انهي ٻيڙن تي چڙهي ۽ پوء آئون نڪري ٿو پوان. آيو هڪڙي ٻيڙي تي چڙهيو، انهي ٻيڙي تي چڙهي ۽ ڏسي ته ان ۾ هڪڙي وڏي صندوق پيل هجي. صندوق پيل هجي، هن سوچيو ته ڪو خزانو، ڪا ملڪيت، ڪا دولت انهي ۾ پيل هوندي. آيو اها صندوق واري پيتي جو هن کولي، پيتي جو کولي ڇا کڻي ڏسي ته انهي پيتي ۾ نقشا پيا هجن. هاڻي هي ٿورو گهڻو پڙهيل ته هو، نقشا هن کنيا، پر اهي نقشا هن کي سمجهه ۾ ڪونه آيا. چوڻ لڳو ته پراڻي دور جا سوداگر انهن جا ئي ٻيڙا، هي به ڪو انهن جا نقشا آهن. چمڙي جا نقشا ٺهيل هجن، پر اهي نقشا به تمام قيمتي هجن. هن اهي نقشا رکي چوڻ لڳو ته وڃي ڪنهن نه ڪنهن کان آئون پڙهائيندس ۽ انهي ٻيڙي کي ڪاهي ۽ نڪري پيو. هاڻي ٻيڙي کي ڪاهي نڪري پيو، سڌو آيو سمنڊ جي ڪناري تي، ٻيڙي کي اتي ئي ڇڏي ۽ اها صندوق جنهن منجهه اهي نقشا وغيره هئا، اهي نقشا سڀ هن کنيا. سوچڻ لڳو ته هي نقشا صرف بادشاهه، سوداگر، وزير اهي ئي ڄاڻي سڃاڻي سگهن ٿا، مون کي خبر نه پوندي. آيو انهي ملڪ جي بادشاهه وٽ، حال احوال ڪيائين. بادشاهه چوڻ لڳو ته خير منجهه آيو ۽ چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون توهان جي بادشاهي ۾ ويٺو آهيان، مهاڻو هڪ ملاح آهيان. سڄي ڳالهه سڄو قصو ڪري انهيء بادشاهه کي هن ٻڌايو ۽ چوڻ لڳو ته هاڻي هيء نقشا کڻي آيو آهيان توهان ڏسو. نقشا به تمام جام هجن. بادشاهه وزيرن جو نقشا ڏٺا ته نقشا تمام قيمتي هجن. ملڪ کان ملڪ کي ملائڻو هجي، ڪٿي خزاني جا هجن، ڪٿي ڪهڙا ته ڪٿي ڪهڙا. هر شيء انهي نقشي ۾ هئي. بادشاهه. چوڻ لڳو انهيء ملاح کي ته ڳالهه ٻڌ هي نقشا تنهنجي ڪم جا ڪونهي اسان بادشاهن ۽ سوداگرن جي ڪم جا آهن توکي تمام جام ملڪيت دولت ڏيون ٿا هي نقشا اسان کي ڏئي ڇڏ. هين چوڻ لڳو ته چلو ٺيڪ هي منهنجي ڪم جا ته آهن ڪونه جيڪر توهان جي ڪم جا آهن ته پوء منهنجي ڪم جي دولت ۽ ملڪيت آهي مون کي توهان ڏئي ڇڏيو هي نقشا توهان رکي ڇڏيو. بادشاهه تمام ٺيڪ ٺاڪ ملڪيت خزانو هني ملاح انهي مهاڻي کي ڏنو ۽ اهي نقشا هن ورتا. بادشاهه. ملاح ته خوش ٿي پيو. بادشاهه چوڻ لڳو ته هي نقشا اسان جي ڪم جا آهن. بادشاهه اهي نقشا رکيا. ملاح اهو مهاڻو خزانو کڻي سڌو آيو پنهنجي گهر. زال ڏٺو، خوش ٿي چوڻ لڳي ته تون صحيح سلامت وري آئين ۽ هيء صندوق ۾ انهي ۾ ڇا کڻي آيو آهين؟ چي اها ڳالهه نه پڇ، سڄي ڳالهه سڄو قصو ڪري پنهنجي زال کي ٻڌايائين ته هاڻي هي ڪم هيئن ٿي ويو آهي، آئون مالا مال ٿي ويو آهيان معنيٰ پاڻ مالو مال ٿي آيا آهيون، تمام جام خزانو پاڻ کي مليو انهي نقشن جي عيوض. مائي چوڻ لڳي ته شڪر الله جو، جيڪو ڪيئن مان ڪيئن ٿيندي، سمنڊ جون لهرون ڇوليون آيون، ٻيڙي ٻڏي وئي، وڃي انهي ٻيٽ ۾ تون وين ۽ اتي ئي پنج رستا، انهن منجهان هڪڙي منجهان موت، الله توکي بچايو، پنهنجي نصيب ۾ اهي شيون لکيل هيون، جيڪر تون لالچ ڪرين ها، انهي سون جي دروازي، انهي هيرن موتين جي دروازي ۾ وڃين ها ته تون واپسي نه ورين ها، ڇو ته لالچ تمام خراب شيء آهي. شڪر، تون وري آئين، پاڻ کي الله سائين هي ملڪيت، هي خزانو ڏئي ڇڏيو آهي، ٻيو پاڻ کي ڇا کپي؟ مهاڻو ملاح چوڻ لڳو ته بلڪل ٺيڪ اهي، پاڻ تي معنيٰ الله راضي ٿي پيو. هاڻي انهي ملڪيت، انهي خزاني منجهان هن جيڪو آهي سو ٺيڪ ٺاڪ پنهنجي لاء گهر ٺارايو ۽ مال هي هو ورتائين، ڪجهه ماڻهن کي ڏئي ڇڏين، ڪجهه پاڻ وٽ رکين، ڪجهه ڌنار بيهارين، ڪجهه ٻڪريون خريد ڪيائين، انهي منجهان جان گذر هن جو هلندو رهيو. پوء هي مهاڻي وارو ملاح معنيٰ مڇين وارو ڪم هن ڇڏي ڏنو. هسي خوشي سان پنهنجي ٻارن ٻچن سان گڏ هن جي زندگي سٺي نموني سان گذرڻ لڳي. هن تي الله راضي ٿي پيو، ٺيڪ ٺاڪ خزانو هن کي ملي ويو. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو. الله حافظ.